عسلامة. الله يسلمك. لاباس؟ الحمد لله، بارك الله فيك. مرحبا بك صافي تونس. الله يبارك فيك. عرفنا عليك. انا سميتي كريم، عندي 35 سنه، مغربي مقيم في فرنسا. مغربي مقيم في فرنسا، باش تعمل هنا في تونس؟ جيت نطيح عقد زواج تاعي. جيت باش تتزوج من تونسية؟ ايه تونسية. كيفاش جات لبالك مغربي باش ياخذ تونسية؟ ايوا ما تمشي في مشاك الله، كل شيء مكتوب في السماء. كل شيء بالمكتوب. كيفاش تعرفت عليه؟ في الانترنت، في ال confinement وهذا، وفي ال confinement راك خاص بنادم في الاول يمشي الوقت، وفي نفس الوقت صدقات الحمد لله خرجت النتيجة باهيه كيف كتقولوا انتم. وقتاش تقابلتوا؟ نعم. وقتاش تقابلتوا؟ شهر جيت في شهر 8 العام الاول في 2021. تقابلت، جيتها لتونس بالذمه؟ جيت لتونس وهذا خطبتها، ومن بعد الحمد لله. اي معناها directement جيت خطبتها ولا من الاول جيت شفتها وبعد؟ شوية كلش. نشوفها وإلا صدقات نخطبوا ونتزوجوا صاي. نفترضوا اذا جيت وشفتها وما عجبتكش تبطل؟ لا عادي، انا جيت بحال نقول بنادم يمشي بنيته، والحمد لله كل شيء يفوت بالخير ان شاء الله. توا علاش ما قررتش انك تاخذ مغربية مثلا؟ حيت بحال قلت لك المكتبة هذاك الشيء راه تمشي فيما مشاك ربي. وكتاب تخمم في مغربية ولا لا؟ نعم. كنت تخمم انك تاخذ مغربية؟ وما كنتش نخمم صراحة، نخمم انا ناخذها مسلمة، ومن بعد هذا الشيء ما نخمم في حتى حاجة اخرى. فهمت؟ تعرفتوا على الفيسبوك والا لا؟ non، site اخر، mais voilà. تقول على ال site الاخر؟ نقولوا ان شاء الله point com سميتو واقيلا، mais الا نفعني عقلي après ما يعني خاصك تمشي انت بنيه صافية، الدنيا هانيه وسما صافية، mais الا ما مشيتيش بالنية ربي ما يكملش عليك. كيقول لك دير السباب، ربي يقول لك دير السباب وانا نكمل من عندي. ما يمكنش. بالطبيعة ماشي بنيتك. انا مشيت بنيتي الحمد لله، والحمد لله ربي قدرني قد نيتي، خلصني على قد نيتي الحمد لله. طيحني في الناس الله يعمر راس العام، ما خيبوليش الحمد لله. عائلتك قابلين انك انت باش تاخذ تونسية ولا لا؟ عائلتي ما يقولون درك انا وافقت، انا يعني انا اللي غنتزوج ماشي عائلتي. ايوا ديما ماذا بهم بنت بلادك؟ ابخي يقولوا ما بغاو وانا نقول اللي حبيت انا تاني، كل واحد voilà. وكيف قالوا لي ما نزوجوا حد ما نطلقوا حد. يعني انت تزوجتي لروحك، طلقتي لروحك، يعني انت تقدر على المسؤولية تاعك وصافي والحمد لله. جاو معاك توا ولا لا؟ جات الوالدة عاد مشات اليوم، جات تحضر لي لهنا في البلدية وهذا ومشات بحالها. وقتاش العرس بالضبط؟ ان شاء الله 3 الاسبوع ان شاء الله. توا بديتوا في التحضيرات؟ 27 في الشهر ان شاء الله. في التحضيرات بديتوا؟ وضروري يجيو يوقفوا معايا خوتي والوالدة والحمد لله. العرس normalement باش يكون في تونس تو. وضروري حيت هي عايشه هنا ومن بعد يكون خير. فما عرس في المغرب ولا لا؟ المغرب ما نعرف والله، ما فرنسا حيت فرنسا عندي احبابي. voilà في المغرب عندي بعاد عليا، donc يعني ما يمكنش انا voilà نعمل على الناس ما غاديش يجيو لي احبابي. عندي بنات الخوادريه يقدوا ما يجيوش، فهمتي؟ donc يعني خصني حتى هما ياكلوا حقهم كيف ما نقولوا احنا في المغرب. توا هي تحكي معاك المدام بالتونسي، فهمت عليها بالتونسي ولا؟ نفهم انا الحمد لله، حتى واخا اللغة تاعكم شوية مختلفة على ديالنا، نفس الاصل تاع اللغة. يعني كيف كنقولوا الفرنسي مع ال latin، انت حنا اللغة العربية هي الاصلية في كلش، يعني واخا الجملة تبدل مرة mais ماشي مشكل. انتم لاحظت عليكم بلا انتم الكلمة كتنقصوها، حنا الكلمة طويلة شوية وحنا نحكيو بالسرعة. والبلايص شنو البلايص اللي انت زرتهم؟ مشيت للمرسى، مشيت لسوسه، الحمامات، مشيت لقربس، مشيت لخرطاج، مشيت لسيدي بوسعيد، ما تساليت شوية. توا كي يسالوك صحابك على تونس شنو تجاوبهم؟ نقول لهم سيروا مرحبا بكم، توانسة باهيين لا يعمرها سلعه. كلمة الختام شنو باش تقول توا؟ الله ربي يهنيك انت. يعيشك. تقول للمدام؟ ايوا الله يسهل علينا والله لا يعطينا حياة سعيدة ان شاء الله. ان شاء الله ربي يهنيكم ان شاء الله.